وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون. وبشر الذين آمنوا. وبشر الذين آمنوا. أعوذ بالله من الشيطان الرجيم. أما اللي أرما من قمتشيسي ربين كن سبحانه وتعالى وان أرما خافراتي قبعيسي أقوم دبته حالا أرما قبروت ربي تهي دبتشون إرتطفي للما آدان قرآن كلمة معنى نماز مسانية جيتشو قرآن مسانية جوجن ددبيا جيتشو لما مسانية كافر غدبته مؤمن التياس ربي وبشري خنما يسر تفو ديما دب مدبر سنر تفو ديما ربي أما اللي أرما من جمتشيس وعملوا الصالحات خطلت ربي جراكت أجي جراكته أن لهم جنات تجري بأن لهم إسانيف جنتوان تجريات من تحتها الأنهار جل مكين سيدي بقلالي إسيلال قوان أورويا تسنين قمتشيسي يجن جيشو جنات جيشو أوروان جيشو كلما رزقوا منها أما لقوان كان ربين لين خن أفري أسن ندب النبيها سورة محمد كيسن نهاس ربين لقوان كان خطي فيها نار من ماء غير آسن جيت أتشفن واسه لغفرن دوبا جنة سنين جنة كسيس نجر جيني اتيمي قمتشيسيلا كلما رزقوا منها خنما كلما رزقوا كن جملة نسيلة فاها استنافة بيانية جنين استنافة كلما ناوي في بيانية كبا أكوان نمني قافته مدان سيسون كأكمي جاني ربين كي جنة خنا راقا فتنيت نوي مربي ديبي كلما رزقوا منها ترمى نياتشي فمن شوفا من ثمرة منها جنة وندب النسون من ثمرة مدان سيرا ترمى نياتشي فمن شوفا رزقا نياتشي فمن ستوكو قالوا نجانجا هذا الذي رزقنا من قبل سخنتي لفتن كن هذا الذي رزقنا هذا الذي هذا الطعام الذي آتيتمونا به يعني من لفتن كن هو الذي رزقنا من قبل خلما سندر يعني سني جيا اتوال فكاتي لا سنيان من لفتن كن قادم ونين جنبر ورالين فادا ولدان جولي جنتاتل يعني من سنتين لفتن كن نياتما سندر يعني سني جنينيا وأتوا به متشابها وأتوا به رزقا ندي فتن حالا نياتا سنين رفمنيني حالا قونا حالا نياتا سنين رفمنيني متشابها على الفكاتاتين كان جنيني اتي والفكاتي جيشو ذات خيست ولهم فيها أزواج مطهرة وأتوا كن حالا أي سر علي سن نونجان قالوا را متشابها أما سالا به الرادفه هالي بوداخل لچوتو هالا ولهم أما اللي إسانيف فيها جنة سنكيست أزواج مطهرة بيرن كل تهيتو تهي أزواج جوجن لما هوراليني في بيرن الدنيا خناس لچول مقبة بيها بيرن ما جنان أما بيرن كن بيها هورالين الرئيس نتا تا الدنيا تلا الرئيس نتا نمي tokko ammaa asitti hojii rabbi gabbarachaa yoo ture jaarsaa fi jaartiin akkuma asii kana jaarsumaa jaartichittis yommuu jaartiin ta rabbi gabbartu tahaa turte jaarsi immoo ka rabbiin gabbarre ta'e jaartiin suni nama biraatiif kanna rabbiin nama biraatiif kanna jechuudha ammallee isaanii fi achi keessa beerrawwanii ta'e mutahharaa jechuun qulqulli kan taate haala fokkotaarraa akka eegdii qabaachuu dhiiga dhalaa qabaachuu. Fincaanuu, udaanuu, maniyyii qabaachuu, aakii qabaachuu, balqama qabaachuu, dhiita qabaachuu, waan adda addaa mataan dhukkubuu, dhukkuba kaan qabaachuu, dhaluu, xabiyaan fokkottuu ta'uu, haalli hammaachuu, jaarsa sii malee nama birootiif hamiluu, dhala nama addunyaadhaa osuma jaarsa jala jirtuu ka biraa feeti. Karra bareedu tokko agarte imma silaa sun jaarsa kiyya ta'e jettiin. Akkasii jetti bara. Hedduu nama huccuu kaatee bareeffatee deemu kana fedhan. Duuba akkasuma irraayis qulqullii haa taate jechuudha. وهم فيها خالدون. Haala keessatti dawaamoo ta'anii niyya. إن الله لا يستحيي. إن الله لا يستحيي. Rabbiin hin lakkisu sababaan inni kun itti buute Rabbiin ogguma misaala dubbannee irra dabare sun masalun ka masali allazi istawqada aw kasayyibin min as-samaa'i jee saa ormi kaafiraa maal jedhan Rabbiin guddate jedhan misaala godhuurraa. Oggoo kana Rabbiin deebi'ee inna Allah laa yastahii kana buuse jechuudha. Rabbiin hin lakkisu an yadriba godhuu يضرب مثلا masalan maa misaaluma ta'e haa ta'u dubbachuu yadribaan maanaa dubbachuuti takkaa'uu godhuuti misaaluma ta'e haa ta'u Rabbiin dubbachuu hin lakkisuu jen jechuudha. بعوضة Bookee ta'uu فما فوقها waan bookee irra guddoo ta'uu ba'uudataniin kun amma masalanii irraa badala. Ba'uudatan bookees dubbachuu hin lakkisuudha. Waan bookee irra guddootiis. فأما الذين آمنوا Ammoo ormeen amanan فيعلمون ni beekanidha. أنه الحق من ربهم. Misaalli kun haqa rabbii isaanii irraa ta'e. وأما الذين كفروا Ammoo ormeen rabbii kafran فيقولون ni jaanidha. ماذا أراد الله بهذا مثلا. ماذا أراد الله ربي سمال فديجا بهذا مثال جلي خنت جاء مثال قد إنسات ربي مال قد مال فدي مثال خنت قد جنيا يضل به كثيرا. أقص ربي دوبا وان فدي سول سانيمي يضل به مثال خناني جل سجي ربي كثيرا هدو منافقا كافر الراتي ويهدي به كثيرا. أما اللي مثال خناني كجيل تجين جيجو وما يضل هدو أرمى إيمانا قبو أرمى إخلاص قبو راتي لالا. وما يضل به إلا الفاسقين. وما يضل به دوبا مثال خنان وان جلتو جنججو إلا الفاسقين أنما ربي قيسا بملي وقتلت ربي سبحانه وتعالى ورقة جيليز هدو قولي أكم أرمى جلتي آية بلو خيسة مو وقليل من عبادي الشكور نمواتك كجا قبروتن كجرا خنبيخ ربين أقوها ناچت ما آية سن كيسة مال راركنا نمني كجيلي نمواتك كودا راركنا وقليل نسو كيسا آية نخل لمن موردة والقلا دوب ربنا ست خنو هدوجي كما جرى غافرة هدوجي نتي مكمت الدامتا قبل نونجان تاتي وني ربنا رد من نساء والصفيف بكسنت كينيتي وقليل من عبادي الشكور جيت كينيا والصفيف أكن جنة جن أرمي كجيلهن إسان كيست إسان يولا لما هدو برسانس لا لبو ساني خيس هدو خنا لالو داني هدو وصف يا ست أقولت كينيا وصف منو أرمى خافرا كنا أقو قبله نما جلت خنا كنا أقو قبله نسبة سانيتي النمواتك نما جلت الردو خنا لالوني وقليل من عبادي الشكور جيه أمو إسان كيستي ولا اللي كده بني هدو إسانيس خنا لالو داني ويادي بي كثيرا جي جنة الدان قبل متى الذين ينقضون عهد الله وما يدل به وما يدل الله به قدا ربي مثال خنا وان جلسوا إلا الفاسقين أرمى حدي إيمان الرابه ملي دب ربي نما جلسا لكن من جلس نكا جلسا ربي جلنا ومملي خراج الله نما يام ربي ربي جلنا ني أباد دلقا جاء من سات ربي الكبمت جاء مو دلقين سات أباد دلقة الكبمت جنة الدان قبنا هايا فاسق جيتشون نما كمي. Nama haddii iimaanaa keessaa bee nama maasiyaa gurguddoo dalagu ka xiqqoo irratti dawaamu ka xaa rabbii irraa bee faasiqa janiin. Faasiqa jechuun alkhaariju an haddi iimaan, haddii iimaanaa irraa kabee haddii ikhlaasaa irraa gama kufrummaa gama munaafiqummaa kabeeni faasiqa jan jechuu. Kaafiraanis gisee garii faasiqa numa jedhanii beeka. Aya. الذين ينقضون عهد الله. Ormeen duuba rabbiin misaala kanaan jallisu sun هم الذين ينقضون عهد الله، orma aaddii rabbii diiguu. Aaddii rabbii yogguu jennu beeka amrii rabbii kan lakkisu jechu. Aaddiin tun sadii beeka. Takka aaddii rabbiin ilmaan aadamirraa fuudhe gaafa duyda abbaa isaanii irra jiran alastu birabbikum jeeni qaaluu balaa jedhani. Aaddiin lammaffaadha aaddii ambiyoota irraa fuudhe diin dhaabaa addaan keessatti adda addaan hin bayinaa jeeni. Aaddiin sadaffaa aaddii ulamaa irraa fuudhe haqa bayaansaa hin dhoysinaa jeeni. Duuba aaddiin isaan diigan tun aaddii fixrii moo aaddii diinii? Aaddiin tun lama bara yoo nuun jan taate aadduma diiniyyi ta duraa sunis numa ta'a, lachuutu numa ta'a. Orma aaddii rabbii diigu min baadi miisaaqii eega rabbiin aaddii sun quraanaan jabeeysee jabeenya sii hime orma aaddii rabbii sun diiguu ormi rabbiin misaalaan jallisuun jechu. ويقطعون ما أمر الله به. Aaddii uumaa jennuun numa ta'a beekata rabbiin irra nama uume sun. Aaddiin rabbiin irra nama uume tawhiida bara. فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله. Orma sun diigu jechu. ويقطعون ammallee orma muru ما أمر الله به waan rabbiin isitti ajajee أن يوصل ayyuu sala maxxansuudhatti waan rabbiin ajaje orma ويرسلون muruu. Wanni rabbiin maxxansu ajaje sun maali? Rahima diinii fi rahima dhalootaa. Rabbiin akkuma rahima dhalootaa nama wajjin dhalatan maxxansutti ajaje rahima diin amma nutis warreen amma wajjin barannee wal barsiifnu kun wal maxxanfachutti ajaje. Maaliif rahimni kun beekaat rahima diinii fi rahima nisbii, rahima gartee nisbaadhaa, rahima gartee dhalootaa jira. Lachuutu orma muru jechuu. ويفسدون في الأرض. Ammas deebii wanni rabbiin maxxansu ajaje tame ambiyoota kana addaan hin baasinaa jedhe. Kaanii amantanii kaanii kafruudhaan cufatti amanaa, kitaaballee addaan hin baasinaa, kitaaba nan buuse cufatti amanaa je'eeti rabbiin maxxansu ajaje. Orma kana ambiyoota kaanii amananii kaan itti kafruun, kitaaba kaanii amananii kaan itti kafruun orma kana addaan muru jechuu. ويفسدون في الأرض. Amma rabbiin bakka tanatti muriinsa aaddii rabbii diigu eega rabbiin jabeeysee je waan rabbiin maxxansaa je'ee ajaje waan sun ka addaan muru je akka nama haada muree fakkeessa istiyaaraa jeniin, istiyaaraa takni, istiyaaraa kinaayaa jeniin. Quraanni kun beekaa waa hedduuf keessaa qaba. Balaakaan gaa quraana guusin jen quraanuma balaakaa qaba. Aya. ويفسدون في الأرض. Orma mallee dachii balleeysu, dachii rabbii orma balleeysuudha maasiyaadhaan. أولئك هم الخاسرون. Orma kana je ormi khasaare rabbiin subhaanahu wa ta'ala lala. كيف تكفرون بالله. كيف تكفرون بالله، mee kamin rabbii kafartan ja yaa ilmaan namaa. وكنتم أمواتا. كيف تكفرون بالله، mee kamin rabbii kafartan وكنتم أمواتا haala meeytaa taataniin duyda abbaa keessanii keessatti bishaan waa takkanuu hin qabne lala. فأحياكم. Duuba rabbiin isin jiraachiseen. ثم يميتكم. Eeganaa hogguu bishaan keessan lafarraa dhume kan isin ajjeesu. ثم يحييكم. Eeganaa isin kaasuudhaaf kan isin jiraachisu. ثم إليه ترجعون. Eeganaa galata irraa fudhachuuf gama isaa kadachaatan. Mee rabbii kana akkamitti kafartanii ittiin kafrinaa jechuu. هو الذي خلق لكم. ربين نجبرها سنين جو عبادة سنرتك قلت هو الذي جعل لكم هو الذي خلق لكم ربي سني قدر جا ما في الأرض جميعا. وأنت تشيخ سجرا شوف لا. ثم استوى إلى السماء. دوبا خلقها خنا لا لما آية بروتي وجيني معرضة القرى هو ربي نجبرها سنين جو عن قرآن سني بوسي كانت خراب ريدا سن قرسي سخن الذي خلق لكم ربي سنيف خلق ما في الأرض جميعا وأنت تشيخ سجرا شوفا تشريان الرئيس دوركتي مالي جيتو قالان سني قد وان شريان الرئيس دوركتي مالي ما في الأرض جميعا خنا رافرتني جنگرين بيجي نياتشو نرامي وريجو أسر رافرتن ربي وان تشيخ سجرا نومي مالي نفسي تشي نومي خجان خلقا خنماس دچي درو أممي جتشو آيان نخن نخنا وان سيخي سجرا وجين آية برو تجرا دچي سمي بود أمم تخجو والأرض بعد ذلك دهاها خجو آية سني مخنات مارد والقدا جميع آية وكر جدودا خلقا سيخنا معنى قدرات فسر جلالا قدرت ولكبه eegasii samii uumee bal'isee torba godhee gaddeebee dachii tana achi booda bal'ise. Uumamuun dachii dura bal'ifamuun dachii booda bal'ifamuun samii dura jechuudha. Akkasitti addaan qabna jammataa. ثم استوى إلى السماء. ثم استوى eegasii ثم استوى إلى السماء gama samii uumuu kan kasadeeya. فسواهن دوبا سميسون خنقوتيدا 7 سماوات سمي تربة جياتوتين لا لما فسواهن خنا اي أتمهن جنة فسر خقود جنوس مانو مسيتي خنقوت سموانسون 7 سماوات تمييز قونا جيا سمي تربة توتين. وهو بكل شيء عليم. وهو ربي نقبر سنين جوخن wanni samii tana akkasii uumee dachiis akkasii uumeef taaliila amma kun taaliilu limaa qabla jennaan bikulli shay'in aliim waa hunda beekaadha beekumsaa fi waan tana hunda kana uumeedha. وإذ قال ربك duuba ayatawwan amma kaleedheen gadda kalees qaraanee irraas qaraane kana keessa balaakaan maaltu jira nuun jedhan hedduu jira. فكلاف الذي جعل لكم الأرض فراشا جتشون خنا خيس التفاتا جرا التفاتا جتشون أما قانون تقرها تقج جيرو مما نزلنا على عبدنا رلالا أكسودي بماس ولن تفعلوا آية جو فإن لم تفعلوا ولن تفعلوا جرب جملة اعتراضية جملة معترضة جنين جملة معترضة جتون آيات بجملة أو أكثر بين شيئين متلازمين جملة تكتكاو جملة الدولان وعلامة والقبطو تاتجدو رفتان مالف بيان سورة جت ولن تفعلون كن جملة معترضة صدفة فاتقوا النار جي إجازة جنين كان خيسا ما تقباب سيربين إجازة جت مالي أن تسقط من الكلام ما اقتداه الأصل لفائدة كلام الرواسل أصل بربادو تكاتي فائدة يتر رامبسو ربي الله فاتقوا النار غنما ما نام سلامالتا فإن أجزتم عن الاتيان بما ذكر في الحال فاتقوا النار تا سلمان ربي قباب سير رامبسي فاتقوا النار جي إجازة جنين أكسوت دي بماس ينقضون عهد الله خيس مال تجرا بلا خرة استعارة مكنية أهديتن هدف كيس ربين هادت هذا قلت سلاهيخا سنف كيس استعارة كيس جرا ديبيت ماس بكيدو تيغا ربين قرآن خنا خيست قرآن بلا خا هتو كيس أقب جيجا آية. وإذ قال ربك للملائكة. Achumarra bullaa tun keessaa qobaati. Jajjabaadhaa walii qaba irra dhaqadhaa sharii keessaas laala.